قبل از قبول قانون جمهوری تاجیکستان درباره تنظیم انعنه و جشن و مراسم‌ها در جمهوری تاجیکستان از جانب ساکنان مملکت در برگزاری مراسم‌ها به خراجات و اسرافکاری زیاد راه داده می‌شد. حکومت جمهوری تاجیکستان با نظرداشت مسئله نگران کننده و بهر پیشگیری اسرافکاری، صرف بیهوده مبلغ، بهتر گرداندن وضع اقتصادی و اجتماعی، مالیوی و کاهش دادن سطح کمبودی در میان اهالی، 8 ایون سال 2007 قانون جمهوری تاجیکستان درباره تنظیم انعنه و جشن و مراسم‌ها در جمهوری تاجیکستان را قبول نمود. قبول قانون جمهوری تاجیکستان درباره تنظیم انعنه و جشن و مراسم‌ها در جمهوری تاجیکستان برای گذراندن معرکه‌های کم‌خرج، گرفتن پیش راه اسرافکاری برای مردم شرفمند تاجیکستان قدم‌های نخستین گذاشت. ما خواهیم که دانش، تصورات و ترتیب گذراندن معرکه ها را دانیم. البته باید که به ماهیت و محتوای قانونی مذکور هر یک ماده و باب آن سرفهم رویم، دانش قضایی داشته باشیم و اگر به قانون خوب دقت دهیم، خوب سرفهم رویم، البته در برگزاری معرکه های خود به یگان مشکلی راه نمیدیم. تحلیل ها نشان می‌دهند که قانون جمهوری تاجیکستان درباره تنظیم انعنه و جشن و مراسم ها در جمهوری تاجیکستان برای کاهش دادن سطح کمبودی، جلوگیری از خراجات برزیاد و از بین بردن رسم و آیین‌های برای ملت ما بیگانه نتیجه های نظررس به بار آورده، وضع اقتصادی و اجتماعی و مالیوی ساکنان را بهتر نمود. امروز از قبول قانونی مذکور 10 سال سپری گردید. وقت همچون داور ثابت ساخت که قانونی که با اقدام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت محبوب کشور امامعلی رحمان پیشنهاد گردید، البته به منفعت مردم بود. اگر در خاطر داشته باشید معرکه هایی که پیش از قبول قانون برگزار می‌گردیدند، معرکه ها تا برگزاری قبول قانون، مخصوصا معرکه های توی دامادی و عروسی، از 3 تا 7 ها ادامه می‌یافت. امروز در ساعت و روزی کاری گذراندن معرکه ها عموما به چشم نمی رسد. معرکه ها در دایره ساعت معین گردیده و تعداد معین مهمانان برگزار می گردد. اینچنین عملی شوی قانونی مذکور و کودکسی انداز جمهوری تاجیکستان، یعنی در مسئله رویاندن انداز از نواربرداران، حافظان و طربخانه ها مساعدت نمود. این قانون برای ما جوانان سری وقتی بوده، بیشک با کم کردن خراجات مالیوی هر یک عائله و بهبود بخشیدن به سطح زندگی اهالی مساعدت نمود. قانون مذکور برای بهبود بخشیدن سطح زندگی ساکنان مملکت روانه کرده شده است. اما با وجود این حال هم از جانب برخی از شهروندان هنگام تجلیل جشن و مراسم ها قانونشکنی به نظر می رسد. متاسفانه این گروه با تقلید و پیروی از مراسم های خرافاتی دست زده تا هنوز هم درک نکردند که رعایت از طلبات این قانون ملی چه منفعتی در پی دارد. همگان نظر می‌دانند که قانون است، سند معیاری حقوقی است و نوبسته چگونه شخص بودن قانون در نزد همه برابر است و این چیز در جمهوری تاجیکستان خوب رعایت کرده می شود و امروز شخصانی که منصبدار هستند یا خدمتچی دولتی هستند اگر یگان ماده قانونی مذکور را رعایت نکردند، البته به جوابگری کشیده شدند. طول همین سالهای گذشته منصبدارانی بودند که معیار قانون را رعایت نکردند و از وظیفه سربگذشته شدند و این چنین مبلغ جریمه که مقرر کرده شده است آنها جریمه سپاریدند. طبق معلومات کارمندان کمیته اوید به کارهای دین، تنظیم انعنه و جشن و مراسم‌های ملی نزد حکومت جمهوری تاجیکستان بعد قبول قانون جمهوری تاجیکستان درباره تنظیم انعنه و جشن و مراسم‌ها در جمهوری تاجیکستان در نزد مقامات اجرایی حاکمیت دولتی شهر و ناحیه‌های مملکت 499 کمیسیه دائمی تنظیم انعنه و جشن و مراسم‌ها به فعالیت شروع کرد. نظارت پیشگیری قانونشکنی ها و چاره اندیشیدن نسبت به نفرانی که طلبات قانون مذکور را رعایت نمی‌کنند وظیفه اساسی آنها میباشد. وقتی که به قانونشکنی راه میدیم و با شهروندان ما هم صحبت می‌کردیم، آنها بهانه پیش می‌برند که ما خبر نداشتیم یا اینکه آگاه نبودیم و امروز من فکر میکنم وقتی رسیده است، زمانی رسیده است که از آن آگاهی بهانه‌جویی نکنیم و امروز هر یک جوان میتواند به پدر و مادر خود ابراز نماید که آن خرج‌های بیهوده‌ای که در توی یا اینکه در گذراندن معرکه ها ما باید اسراف کنیم، اون رو به دیگر طرف یعنی به پسندازها در بانک ها میتوانیم استفاده بریم. مبلغی که پسنداز میگردد میتوانیم یک طرفی کمبودی دیگری زندگیمون رو بچه آوریم. مشاهده ها نشان میدهند که قسم زیادی اهالی قانون جمهوری تاجیکستان درباره تنظیم انعنه و جشن و مراسم ها را به خوشحالی پذیرفته
ҷашну маросимҳои худро дар доираи талаботи он баргузор менамоянд ва буҷаи оилаи худро ба ин васила ғанӣ мегардонанд. зеро чуноне ки агар масалан 10 сол пештарро гирем, масалан мегирем туи хонадоршавӣ, навхонадоронро туи оиладоршавӣ қариб дар муддати 1 ҳафта давом мекард. Дар муддати 1 ҳафта агар масалан гирем шаби ҳамон арӯсбиёронро муддати гузаронидан тӯлонӣ буд, илова ба ин майнӯшию пулчошиҳо буданд. бинобар ин ҳама ин ба бетартибиҳои ҷамъият оварда мерасон. баъди қабул гардидани қонуни мазкур аҳамияташро дар он мебинам ки куллан тағйир ёфтааст. аҳамияташ дар он аст ки бетартибиҳои ҷамъиятӣ кам шудааст. вобаста ба он ки баъди ҳамин қонуни мазкур қабул гардид, сатҳи иқтисодии иҷтимоии мардум беҳтар шуд. на ҳар кас метавонист ки масалан дар донишгоҳҳои хориҷи кишвар таҳсил кунад. ин ҳам ба шарту ба шароити имрӯзаи ҳамон мардум таъсири худро албатта расон. яке аз воситаҳои асосие ки барои гирифтани пеши роҳи қонуншиканиҳо мусоидат мекунад, ин бархурдор гардонидани аҳолӣ аз талаботу меъёрҳои қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросимҳо дар ҷумҳурии тоҷикистон мебошад ва ин масъала тақозо менамояд ки масъулини соҳа дар шаҳру навоҳии мамлакат корҳои фаҳмондадиҳиро ба роҳ монанд ва бо сокинон пайваста вохӯриҳо баргузор намоянд. дар худи раёсат мо як ҷадвали оморӣ дорем ки ҳар ҳафта аз тамоми ҷумҳурӣ чӣ қадар рейдҳо, суҳбатҳо, вохӯриҳо, семинарҳо гузаронида мешавад, онҳо ба мо маълумот медиҳанд. тахминан масалан дар ҳамин ҳафтае ки сипарӣ гардид дар ҷумҳурӣ 250 вохӯрӣ нисбати ҳамин қонун гузаронида шуданд дар тамоми ҷумҳурӣ ва дар ҳар як ҷамоат вақте ки ба мо ахборот пешниҳод менамоянд, ҳафтае нест ки то 12, 13, 5, 8 вохӯрӣ нагузаронанд. аз ин маълум мегардад ки мутобиқи нақша чорабиниҳое ки дар худи мақомотҳо таҳия карда мешавад, корҳои фаҳмондадиҳӣ, таблиғоту ташвиқот хуб ба роҳ монда шудааст ва имрӯз вақти он расидааст ки мардум бояд ки бе фаҳмонидани касе бояд худ дарк кунад ки пеши роҳи исрофкорӣ гирифта шавад. мутобиқи маълумоти кумитаи оид ба корҳои дин, танзими анъана ва ҷашну маросимҳои миллии назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар нимсолаи аввали соли 2016 дар миқёси ҷумҳурӣ 49296 ҳолати баргузории маъракаҳо ба қайд гирифта шудааст. хароҷоти маросимҳо дар ин давра 185 миллиону 777 ҳазор сомониро ташкил дод. агар ин нишондиҳандаҳоро то давраи қабули қонуни мазкур муқоиса намоем, мувофиқи ҳисоботи оморӣ, он замон барои баргузории ҷашну маросимҳо ба ҳисоби миёна 8750 сомонӣ зарур буд ва барои баргузории 49296 маърака беш аз 431 миллиону 340 ҳазор сомонӣ маблағ лозим меомад. амалишавии қонун боз дар он дида мешавад ки амалишавии қонун дар дастгоҳҳои давлатӣ, дар корхонаҳо бисёр хуб ба роҳ монда шудааст. новобаста аз шакли моликият, корхонаҳое ки на камтар аз 30 нафар корманд доранд бояд ки комиссияи ҷамъиятӣ таъсис дода шаванд. новобаста аз шахси воқеӣ ва ҳуқуқӣ, яъне ки бояд ки амали қонун дар амал татбиқ карда шавад. ва як чизро мехоҳам хотиррасон намоям ки зимни қабули қонуни мазкур тамоми паҳлӯҳои ҳаёти зиндагии мардум ба назар гирифта шуда мутобиқи талаботи замон қонун қабул гардид ва имрӯз шароите фароҳам оварда шудааст ки на ҳар падару модар метавонад дар тӯи домодию арӯсӣ барои сайру гашти ҷураҳои домод ва дугонаҳои арӯс 10-15 мошин кироя намояд ва имрӯз хушбахтона бо шарофати ин қонуни мазкур 4 автомобили истифода бурда мешавад дар нонпазиву дар оростани дастархонҳо, яъне ташвишҳо зиёд буд. имрӯз хушбахтона дар тӯли 3 соат дар доираи муайян гардида маъракаҳо баргузор карда мешавад ва имрӯз бо маълумоти бонки миллии ҷумҳурии тоҷикистон ҳамасола пасандозҳои шаҳрвандон дар бонкҳо то 20-25% афзоиш ёфтааст. бо амалӣ гардидани қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросимҳо дар ҷумҳурии тоҷикистон дар баргузории 1,309,816 маърака 825,309 сарчорво забт гардид. барои ин миқдор тӯю анъанаҳо дар давраи то қабули қонуни мазкур эҳтимоли забҳи беш аз 1,964,000 сарчорво вуҷуд дошт.
با نظرداشت کم ضبط گردیدن چاروا به منفعت شهروندان زیاده از 1,139,000 سرچاروا نگاه داشته شده است. عمل قانون برای کم گردیدن ضبط چاروا شرایط فراهم مساعد آورد و برای نگاه داشتن چاروای نسل ده مساعدت نمود. امروز در برگزاری یکونی معرکه یک چاروا رسمی آید، یعنی امروز مردم در برگزاری معرکه ها از دکان ها استفاده میبرند. ضبط چاروا کم گردید. قانون مذکور هم برای فایده بودجه هر یک فردی امروز است، برای فایده هر یک عائله است و هم برای فایده بودجه دولت است. حالا هم هستند نفرانی که بیهوده خرج میکنن، بیهوده خراجات میکنن. خوب میشد اگر همین خراجات های بیهوده رو با خود نوخانه‌داران صرف میکردن که شرایط زیستشان خوبتر شود، چون که همین مسئله نیز امروز نظررس است، باعثی بیکار کردن عقد نکاح ها میکرد. قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم‌ها در جمهوری تاجیکستان تنظیم کننده رسم و آیین‌های ملی در دایره طلبات معین بوده. دوام 10 سال گذشته جهت حفظ نمودن سنت‌های مردمی، گرفتن پیش راه خراجات زیادتی و در این زمینه بلند برداشتن سطح نیکوحوالی مردم مساعدت نمود و در این جاده سهم هر یک ساکن صاحب تفکر و دوراندیش و دارای هویت ملی جهت تامین سعادت روزگار خود و دیگران که محک اساسی این قانون محسوب می‌یابد مهم و حل کننده است. ظاهرپرستی و اسرافکاری عاقبت کس را به قشاقی و کمبیزاتی می‌رساند. بی‌طرفی و نادیده گرفتن حالت‌های قانونشکنی نیز جنایت است برابر به خود قانونشکنی. در روند تطبیق عملی شوی قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم‌ها در جمهوری تاجیکستان باید دسته‌جمعانه تشبث گرفت. سالهای قبلی مشاهده می‌شد که شهروندان توی معرکه جشن و مراسم را با شکوه به راه مانده به اسرافکاری خرج از حد زیاد پولی و مالی راه می‌دادند که این عمل آنها به جز خودنمایی و خود را در جامعه از دیگران والا حسابیدن و بلند گذاشتن دیگر چیزی نبود. این عملشان در اکثر وقت باعث کسادی بودجه عائله، ناسازی و ناآرامی‌ها در عائله و در این زمینه بد گشتن و یا کنده شدن مناسبت‌های عائلوی می‌گردید. برای پیشگیری چنین عمل‌ها ضرورت پیش آمد سند حقوقی قبول کرده شود که تمام مناسبت‌های ساحت در سطح قانونی تنظیم گردد. بعد محاکمه‌رانی‌های وسیع و پیشنهادهای بیشمار شهروندان 8 ایون سال 2007 قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان قبول گردید. البته قانون مذکور در زمینه خالی با وجود نآمده است، وابسته به پیشگیری اسرافکاری، یعنی برای به نظام معین در آوردن جشن و معرکه و مراسم‌های مردمی ما نگرانیده شده. همچنین پیش راه خرافات و تعصب، خودنمایی و ظاهرپرستی و اسرافکاری و زیاده‌روی گرفته شده به جاری گردیدن نظام و ترتیبات یگانه برگزاری چهاربینی‌های ملی و مردمی راه گشاد. کمیسی‌های دائمی که در شهر ناحیه‌ها تأسیس داده شدند، از جانب آنها ریدهای دائمی در معرکه‌ها برگزار کرده می شود تا که برگزاری معرکه‌های شهروندان از مد نظر کارمندان ساحه دور نمانند. قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان 3 جنبه معنوی، اقتصادی و حقوقی دارد. جنبه معنوی قانون مذکور در آن ifade می‌یابد که آن خصلت انسان دوستی و خیرخواهی داشته اسرافکاری را همچون عمل نامطلوب اعتراف می‌نماید. کم خرج و سرفکارانه برگزار نمودن جشن و مراسم و آراستن دستورخوان را قسم ترکیبی معنویات ملی دانسته برای بلند برداشتن فرهنگ معرکه ها مساعدت می نماید. از لحاظ اقتصادی قانون مذکور عامل مهمی پست کردن سطح کمبیزاتی بوده. برای بهتر نمودن شرایط زندگی مردم توسط راه ندادن به اسرافکاری و زیاده‌روی هنگام گذرانیدن جشن و مراسم مساعدت می نماید. جنبه حقوقی قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان این برای تامین امنیت جامعه و دولت، ترتیبات جمعیتی و حفظ ثبات جامعیت در کشور مساعدت می نماید. نفهمیدم اکا چیگه؟ برای چی؟ کی میگه اکا؟ ممکن نیست؟ برای چی آخی؟ ما روزنامه‌نگاریم آخی؟ شما کی هستی اکا جان؟ ای بچه چی؟ بچه امنیت خیلی نبودم اکا؟
زید نمی کار مونده خلال نمیرسه. خیلی واقعیت است. خیلی است که ما ساختکاری نکسیم ما که. چی آمده؟ چه؟ متخصصان بر آن نظرند که شهروندان در برگزاری توی دامادی و عروسی بیشتر به قانونشکنی راه می‌دهند. باید قید نمود که توی دامادی و عروسی یکی از معرکه‌های بیشتر رایج در بین اهالی به شمار می‌رود. طبق معلومات آماری در تاجیکستان در طول 10 سال عمل قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان 902528 توی دامادی و عروسی به قید گرفته شده است. در جامعه هستند نفرانی که طلبات این قانون را نادیده گرفته در برگزار کردن معرکه‌های خود به قانون ویرانکنی و دست میزنند که از جانب کارمندان ساحه نسبت آنها پروتکل حقوق ویرانکنی ماموری ترتیب داده می شود. باید ذکر کرد که در 3 ماه اول سال جاری از جانب کارمندان ساحه 139 حالت قانون ویرانکنی آشکار کرده شده. نسبت آنها یعنی نسبت قانون ویران کنندگان پروتکل حقوق ویرانکنی ماموری ترتیب داده شده و برای اندیشیدن چاره‌های تاثیررسانی حقوقی به مقامات سودی ارسال گردیدند. اگر ما 3 ماه اول سال 2021 را با 3 ماه اول سال 2015 مقایسه نماییم، در این صورت معلوم می‌گردد که یعنی تعداد قانونشکنی ها در 3 ماه اول سال 2015 88 عدد را تشکیل می‌دهند. یعنی نسبت به سال 2015 51 عدد زیاد گردیدند. قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان ماده 10 توی دامادی و عروسی در دوامی نه بیشتر از 2 روز به طور اختیاری با آراستن ضیافت برای تا 150 نفر و دادن آش توی برای تا 200 نفر از حساب هر دو جانب گذرانیده می شود. تشکیل معرکه های فاتحه توی، مصلحت داشی، ادانه بری، صندوق بران، سروپابینان، چایگشتک، رئیس طلبان، خدا طلبان، نان شکنان، خانه کشان، مادر طلبان، پدر طلبان، رویبینان، چادر کنان، مبارک بادی، شهتازان، تقدیم سروپا برای مهمانان طرفین و خویش و تبار داماد و عروس به استثنای تقدیم تحفه ها برای داماد و عروس و پدر و مادر آنها منع است. مراسم داماد طلبان و عروس بینان به طور اختیاری در دایره عائله با اشتراک تا 15 نفر گذرانیده می شود. پدر و مادر داماد و عروس و یا شخصانی آنها را عوض کننده با مصلحت طرفین می توانند به جای دادن آش توی مبلغ آن را جهت بهتر گردانیدن شرایط زندگی نوخانه‌داران صرف نمایند. همسران حقوق دارند که طبق مقررات کودکس عائله جمهوری تاجیکستان بین خود عهدنامه نکاح بندند. مراسم قید دولتی عقد نکاح در مقامات ثبت اسناد حالت شهروندی و جماعت ها با استفاده نه بیشتر از 4 اتومبیل سبکرو گذرانیده می شود. شخصان واقعی و حقوقی که امکانیت مالیوی دارند می توانند با اشتراک کمیسیه های دائمی محلی توی دامادی و عروسی خیریوی جوانان را از عائله های کم بضاعت برگزار نمایند. ترتیب گذرانیدن توی های دامادی و عروسی خیریوی را مقام وکالتدار معین می نماید. طبق مقررات ماده 10 قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان، قید دولتی عقد نکاح در مقامات ثبت اسناد حالت شهروندی و جماعت ها به راه مانده می شود. آنها می توانند پیاده و یا با ماشین ها به موقع بستن عقد نکاح روند. هنگام به قید عقد نکاح با ماشین رفتن داماد و عروس و دوستان کلین و داماد، آنها باید از 4 اتومبیل زیاد کران نکنند. اتومبیل ها حتما باید سبکرو باشند. اون شخصانی که دیده و دانسته به این قانون ویرانکنی دست میزنند، البته اونها اون نفرانی هستند که قدرت پرداخت کردن همون جریمه رو دارند. این تقلیدکاری ها هستند و خود نمیدونم از حساب از سبب خودنمایشی باشد که من همچون ثروتمند هستم و این یعنی قدرت چنین گذراندن چنین معرکه رو دارم.
یعنی یک تقلیدکاری و یک خودنمایشی است. بیشتر در کدام معرکه‌ها زیادروی دیدم؟ امروزها این 139 حالت خونویرانکنی که از جانب کارمندان سوها آشکار کرده شد، متاسفانه از جانب جوانانی که هنگام رفتن عقد نکاح با استفاده автомашинаҳои гуногун тамға، یعنی автомашинаҳои зиёдро ба иҷора мегиранд ва бо рафиқони домод, яъне ҳамун наздикони домод бо автомашинаҳои худ омада дар маросими ақди никоҳ иштирок мекунанд. Он албатта тибқи талаботи қонун набояд аз 4 автомашина зиёд бошад. мутаассифона аз ҷониби ҷавонони мо имрӯз дар вақти рафтан ба хонаи ақди никоҳ автомашинаҳои аз меъёр зиёд истифода менамоянд ки дар натиҷа нисбати онҳо протоколи вайронкунӣ маъмурӣ тартиб дода мешавад. набояд фаромӯш кард нафаре ки талаботи қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросим дар ҷумҳурии тоҷикистонро вайрон мекунад, тибқи қонунгузории ҷумҳурии тоҷикистон ба ҷавобгарӣ кашида мешавад. кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии тоҷикистон моддаи 481 риоя накардани талаботи қонунгузории ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросим. барои риоя накардани талаботи қонунгузории ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросим ба шахсони воқеӣ ба андозаи 100, ба шахсони мансабдор ба андозаи 500 ва ба шахсони ҳуқуқӣ ба андозаи 700 нишондиҳанда барои ҳисобҳо ҷарима таъин карда мешавад. барои риоя накардани талаботи қонунгузории ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросим аз ҷониби соҳибкорони инфиродӣ, ходимон ва уламои дин ба андозаи 700 нишондиҳанда барои ҳисобҳо ҷарима таъин карда мешавад. барои дағалона ё такроран вайрон намудани тартиби гузаронидани анъана ва ҷашну маросим ба шахсони воқеӣ ба андозаи 600, ба шахсони мансабдор ба андозаи 800 ва ба шахсони ҳуқуқӣ ба андозаи 1000 нишондиҳанда барои ҳисобҳо ҷарима таъин карда мешавад. асос ва заминаҳои давлати демокративу ҳуқуқбунёд ин дар доираи талаботи санадҳои меъёри ҳуқуқӣ амал кардан ва таъмини волояти қонун мебошад. бо назардошти ин тақозо мегардад ки ҳар як нафар барои ҳимояи манфиатҳои қонунӣ, паст кардани сатҳи камбизоатӣ ба гирифтани пеши роҳи исрофкорӣ дар амалӣ намудани қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи танзими анъана ва ҷашну маросим дар ҷумҳурии тоҷикистон беш аз ҳар вақти дигар фаъолу саҳмгузор бошад.